بسم الله الرحمٰن الرحيم اڄ پاڻ ڪلاس ڇهين جو سنڌيء جو سبق نمبر ستون جيڪو آهي وطن هي بيت آهي جيڪو پاڻ پڙهنداسين ۽ اميد ٿي توهان کي پسند ايندو هاڻ پاڻ شروع ٿا ڪريون سبق نمبر ستون وطن پهرين ڇا ٿو چوي چئي ٿو پنهنجن سان پيچ پايون پنهنجو وطن وسايون پنهنجن سان پيچ پايون، پيچ پائڻ معنيٰ جيئن لغڙن جو پاڻ ۾ پيچ هوندو آهي ٺيڪ آهي اهڙي ئي نموني سان جيڏي مهل هيومنس جي وچ ۾ پاڻ چوندا آهيون محبت جو رشتو معنيٰ انهن سان بهتر تعلق رکڻ پنهنجن سان پيچ پايون معنيٰ پنهنجن سان بهتر تعلق رکون پيار محبت سان رهون، پنهنجو وطن وسايون ۽ ٻيو ڇا ڪريون، پنهنجو وطن وسايون معنيٰ ان کي آباد ڪريون، ان لاء سوچون، ان لاء بهتر ڪم ڪريون، پنهنجو وطن وسايون دل ديس سان لڳايون، پنهنجو وطن وسايون معنيٰ پنهنجي وطن لاء گهڻو ڪجهه ڪريون ۽ دل ان سان لڳايون، پنهنجي ديس سان جنهن ديس ۾ رهون ٿا، جنهن ڌرتي سي رهون ٿا، ان سان محبت ڪريون، ان سان دل لڳايون. چئي ٿو ساوڪ هاڻ وري تعريفون ٿو بيان ڪري ته منهنجو وطن جيڪو آهي جيڪو جنهن ۾ اسان رهون ٿا هاڻ ان جون ڪوالٽيز ٿو بيان ڪري هونء ته سڄو پاڪستان اسان جو خوبصورت آهي ٺيڪ آهي ان جو هر علائقي جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي پر هي ڇاڪاڻ ته فوڪس سنڌ تي ٿو ڪري هاڻ هتي ٻڌائي ٿو ته ڪهڙيون ڪهڙيون ڪوالٽيز آهن منهنجي وطن ۾ چئي ٿو ساوڪ سريء جي سهڻي ساوڪ سري جي سهڻي معنيٰ سري هڪڙو منهنجي خيال ۾ مون کي ڪنفرم ڪونهي پر هي شايد هڪڙي ڪنهن علائقي جو نالو آهي جيڪو حيدرآباد تعلقي ۾ هڪڙو ديهه آهي سري انهي تي چئي ٿو انهي جي انهي جون زمينون جيڪي آهن اهي تمام زرعي حوالي سان بهترين هونديون آهن چئي ٿو ساوڪ سري جي سهڻي انهي جي سري جي جيڪا سهڻي ساوڪ آهي ڪيڏي خوبصورت آهي بئريج جون بهاريون وري بئريج وارا جيڪي علائقا آهن اتي به پاڻي صحيح نموني سان پهچندو آهي، زمينون سٺيون هونديون آهن ۽ بهاريون لڳيون پيون هونديون آهن، معنيٰ خوشيون لڳيون پيون هونديون آهن. هاڻ وري فصلن جو ذڪر ٿو ڪري، چئي ٿو ڪهڙيون ڪهڙيون فصل آهن جيڪي گهڻي ۾ گهڻا ٿين ٿا، ٻاجهر، ڪڻڪ، ساريون، پوکون، چئي ٿو ٻاجهر ۽ ڪڻڪ، ساريون، پوک، ساريون معنيٰ چانور، پوکون مڙئي پياريون، سڀئي پوکون جيڪي آهن اهي سٺيون ٿيون ٿين، اهي سڀئي پياريون آهن. سائينء ڪيون سجايون. هاڻ وري الله تعاليٰ ڇا ڪيو، جيڏي مهل ها ڪڙمين سنديون ڪمايون. معنيٰ ڪڙمي چئبو آهي هاريء کي. چتو ڪڙمين جيڪي هارين منجهن ڏينهن رات محنت ڪئي، رات جو هر هر هلايا، پاڻي ورايا، انهن جون جيڪي سڄيون محنتون آهن، اهي ڪيڏي مهل ٿيون انهن جو ڦل ملي، جيڏي مهل اهو سڄو فصل ٿو لهي. چئي ٿو الله سائينء اهي سڀ جيڪي ڪمايون آهن، انهن ڪڙمن جون جيڪي محنتون آهن، اهي سجايون ڪيون آهن. سائينء ڪيون سجايون، ڪڙمن سنديون ڪمايون. انهن جيڪو ڪجهه ڪمايو، جيڪو. هاڻ اڳيان ڇا ٿو چئي؟ دل جي ورهون آهي وهوا وسيل. وسيل وسيل وچولو. هاڻ اڳيان وري چوي ٿو دل جي وندر، ورهون چئبو آهي دل جي وندر کي، وهوا وسيل وسيل وچولو. معنيٰ وچيلي جو علائقو جيڪو آهي جتي پاڻ رهون ٿا حيدرآباد وارو ٺيڪ آهي حيدرآباد مٽياري ٽنڊو لاهيار هي چئبو آهي وچولو. اها وندر ڪهڙي آهي؟ معنيٰ وسيل وچولو آهي. اهو به آباد آهي. سانگين سٻاجهڙن کي ڪونو ڪونهي ڪو ڀؤ ۽ ڀولو. معنيٰ اسان جا سانگي جيڪي آهن، سانگي انهن ماڻهن کي چئبو آهي جيڪي لڏ پلاڻ ڪن. معنيٰ هڪڙي جڳهه کان ٻي جڳهه تائين لڏ پلاڻ ڪن انهن کي به سانگي چئبو آهي. يا وري سانگي مارو ماڻهن کي به چئبو آهي. جيڪي مال جي چاري ڪندا آهن، انهن کي به سانگي چئبو آهي. تنهنڪري هي چئي ٿو ته سانگين سٻاجهڙن کي ڪونهي ڪو ڀؤ ۽ ڀولو. انهن کي ڪو ڊپ، خطرو ڪو به ڪونهي. ڳالهيون ڇڏي اجايون اڳتي قدم وڌايون. ڇا ڪريون؟ هي جيڪي اجايون سجايون ڳالهيون آهن نه، هن جي گلا ڪرڻ، هن جي گلا ڪرڻ، هن جا پير ڪڍڻ، هن جا پير ڪڍڻ، چئي ٿو اهي سڀ ڇڏي پاڻ کي پنهنجي وطن لاء، پنهنجي فيملي لاء، پنهنجي ڳوٺ لاء، پنهنجي شهر لاء سوچڻو پوندو ۽ قدم اڳتي وڌائڻو پوندو. هاڻ لاڙ به علائقو آهي، اڳيان ڇا ٿو چئي، لک وار لاڙ توتان، سر صاحب پنهنجو گهريو. چئي ٿو لاڙ وارو معنيٰ بدين ٺٽي وارو جتي آخر جو سمنڊ ڇوڙ ڪري ٿو. چئي ٿو اهي علائقا جيڪي آهن، لک وار لاڙ تو تان سر ساهه پنهنجو گهوريون. معنيٰ سڄو سنڌ ته اسان کي سڄي پياري آهي نه. ان تان پنهنجو سر گهوريون. ڳاڙها جي تنهنجا چانور ليلن ۾ تن کي توريون. معنيٰ تنهنجا چانور جيڪي آهن اهي ڳاڙها آهن، انهن کي سونن ۾ تورڻ جهڙا آهن. ليلن ۾ تن کي توريون معنيٰ سون ۾ تورڻ جهڙا آهن. هن ديس جي تون دولت تنهنجون لکين ڀلايون. تون ئي هن ديس جي دولت آهين ۽ تنهنجون لکين ڀلايون آهن. معنيٰ هي وري ٿورو ٿو ڪري. ديس جو ٿورو ٿو مڃي ان جو احسان. هاڻ اڳيان وري ٻئي علائقي پهرين لاڙ جي ڳالهه ڪئي هاڻ وري ٿر جي علائقي ٿو ڪري انهي ۾ وري ڪهڙي شيء ٿي هن کي متاثر ڪري ٿڌڙي ٿرن جي واري ٿر جي جيڪا واري آهي اها به ٿڌي آهي پيارو پلر جو پاڻي پلر چئبو آهي جيڪو مينهن جو پاڻي تلاء ڪري بيهي رهي ان کي چئبو آهي پلر جو پاڻي پيارو پلر جو پاڻي بربٽ کي بربٽ کي باغ ٺاهيون ٺيڪ آهي بربٽ کي باغ ٺاهيون بربٽ معنيٰ ٺوٺ جيڪا ڪنهن ڪم جي نه هجي ۽ انهي کي به اسان باغ ٺاهيون وسڪار جي وراڻي ڪيڏي مهل ٿي ٿئي جيڏي مهل وسڪارو ٿو ٿئي معنيٰ هونء ته ڪنهن نه ڪم جي زمين ٿي لڳي ٿر جي بربٽ لڳو پيو آهي پر جيڏي مهل وسڪار ٿئي ٿي مينهن وهي ٿو ته پوء اهو باغ ٿيو وڃي مارن مٺن سان گڏجي معنيٰ هي وري پنهنجن ماڻهن جي ڳالهه ٿو ڪري جيڪي غريب مسڪين ماڻهو آهن مٺن سان گڏجي، چتو انهن سان گڏجي خوش ٿي خوشيون ملهايون. معنيٰ خوشيون ملهائيندا رهون. هاڻ اڳيان وري چتو وري ٻئي علائقي جي ڳالهه ٿو ڪري. معنيٰ هڪڙو ٿر آهي، ٻيو لاڙ آهي. هاڻ وري چتو پٻ کير ٿر جبل جا. پٻ معنيٰ اها جبلو قطار جيڪا آهي. اهو به علائقو هاڻي وري جبلن ڏانهن ذڪر آهي کير ٿر توکي توهان کي خبر آهي ته اها به جبلن جي هڪڙي وڏي قطار آهي جيڪا سنڌ ۽ بلوچستان جي سرحد جا تقريبن جي چون ٿا ته هي تقريبن ٽي سو ڪلو ميٽرن تي هيء وڏي ڊگهي قطار آهي کير ٿر جبل جي معنيٰ جيڪا جيڪب آباد کان تقريبن شروع ٿئي ٿي ۽ ڪراچي تائين ختم ٿئي ٿي. هاڻ هي وري انهي جي ٿو تعريف ڪري، چتو اهي ڪيڏا خوبصورت نظارا آهن. پٻ کير ٿر جبل جا، وه واه عجب نظارا، ڪيڏا خوبصورت نظارا آهن. قربن ڀريون ڪچهريون سگهڙن جا ٻول پيارا. معنيٰ غريب ماڻهو جيڪي ٻهراڙيء جا ماڻهو جيڪي سادا ماڻهو انهن جون قرب. ڪچهريون به محبت واريون قربن واريون هونديون آهن. سگهڙن جا ٻول پيارا. سگهڙ وري ماڻهوء کي ان کي چئبو آهي جيڪو سياڻو هجي، عقلمند هجي، کڻي بظاهر ڪو فارمل ان جي ايجوڪيشن نه هجي پر هو سياڻو هوندو آهي، عقل وارو هوندو آهي. چئي ٿو انهن جا ٻول ڪيڏا پيارا آهن. اهي جيڪي سگهڙن جي ڪچهري ڪبي آهي ته حيرت انگيز ٿيندي آهي ته هو ڪهڙيون ڪهڙيون زبردست ڳالهيون ڪن ٿا ۽ سياڻپ واريون ڳالهيون ڪندا آهن. مهمان نواز ماڻهو جيء ۾ انهن جو جايون. چئي ٿو اهي مهمان نواز آهن. توهان کي خبر آهي سنڌ جا ماڻهو پنهنجي زمين ڌرتيء جا ماڻهو مهمان نوازي ۾ تمام گهڻا مشهور آهن. جيء ۾ انهن جون جايون. ۽ اهي معنيٰ جيء ۾ جايون ڏيڻ وارا آهن حالانڪه هاڻ اهو ڪلچر رهيو ڪونهي هاڻ هڻ وٺ جو دور لڳو پيو آهي هر ماڻهو ويچارو قابو لڳو پيو آهي پر اڳي ڪنهن دور ۾ اڄ به ٻهراڙين ۾ ماڻهو ويچارا آهن مهمان نواز اڳيان وري پاڪ آستان هاڻي وري پاڪستان هن کي ٺاهڻ لاء الڳ الڳ ڪري ٺهيو آهي هيء لکيل پاڪستان آهي پر هن شاعري جي حوالي سان ترنم ۾ بيهارڻ لاء الڳ ڪري رکيو آهي پاڪستان اسان جو آزاد ملڪ آهي. هاڻ وري پنهنجي وطن جي ٿو ڳالهه ڪري ته اسان جو پاڪستان جيڪو آهي اهو آزاد ملڪ آهي، علم ۽ ادب جو مرڪز آهي، آباد ملڪ آهي، ٺيڪ آهي، علم جي حوالي سان ادب جي حوالي سان تمام سگهارو ملڪ آهي، آباد ملڪ آهي، پنهنجي فدا وطن ۾ نغما خوشيء جا ڳايون. معنيٰ آزادي جا جيڪي گيت آهن اهي پنهنجي وطن ۾ ڳائبا. تنهن ڪري چئي ٿو ته اچو ته پنهنجي خوشيء جا انهي وطن ۾ گيت ڳايون. تنهن ڪري اميد ته هي سمجهه ۾ آيو هوندو. اڳيان انشاء الله پاڻ ترنم ۾ به ان کي پڙهون ٿا. سبق ستون، وطن. پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون. پنهنجو وطن وسايون، دل ديس سان لڳايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون، پنهنجو وطن وسايون، دل ديس سان لڳايون. ساوڪ سريء جي سهڻي، بئريج جون بهاريون، ٻاجهر ۽ ڪڻڪ ساريون، پوکون مڙئي پياريون، سائينء ڪيون سجايون، ڪڙمن سنديون ڪمايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون. لک وار لاڙ تو تان، سر ساهه پنهنجو گهوريون، ڳاڙها جي تنهنجا چانور، ليلن ۾ تن کي توريون، هن ديس جي تون دولت، تنهنجون لکين ڀلايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون، پنهنجو وطن وسايون، دل ديس سان لڳايون. ٿڌڙي ٿرن جي واري، پيارو پلر جو پاڻي، بربٽ کي باغ ٺاهيون، وسڪار جي وراڻي، مارن مٺن سان گڏجي، خوش ٿي خوشيون ملهايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون، پنهنجو وطن وسايون، دل ديس سان لڳايون، پنهنجو وطن پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون. پٻ کير ٿر جبل جا، وهه واهه عجب نظارا، قربن ڀريون ڪچهريون، سگهڙن جا ٻول پيارا، پٻ کير ٿر جبل جا، وهه واهه عجب نظارا، قربن ڀريون ڪچهريون، سگهڙن جا ٻول پيارا، مهمان نواز ماڻهو، جيء ۾ هنن جون جايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون، پنهنجو وطن وسايون، دل ديس سان لڳايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون. پاڪ آستان اسان جو آزاد ملڪ آهي، علم ۽ ادب جو مرڪز آباد ملڪ آهي، پاڪستان اسان جو آزاد ملڪ آهي، علم ۽ ادب جو مرڪز آباد ملڪ آهي، پنهنجي فدا وطن ۾ نغما خوشيء جا ڳايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون، پنهنجو وطن وسايون، دل ديس سان لڳايون، پنهنجن سان پيچ پايون، پنهنجو وطن وسايون، پنهنجو وطن وسايون، دل ديس سان لڳايون. مهرباني.